23-ئاپرېل تۈركىيە ۋە تۈركلەر ياشاۋاتقان بارلىق دۆلەتلەردە ئىگىلىك ھوقۇق ۋە بالىلار بايرىمى كۈنى تەبرىكلەندى. شەرقىي تۈركىستان ۋە دۇنيانىڭ باشقا جايلىرىدىكى ئۇيغۇر بالىلار بولسا خىتاي زۇلۇمىنىڭ ئاسارىتىدىن قۇتۇلالمىدى. خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن جازا لاگېرىغا تاشلانغان شەرقىي تۈركىستان ئائىلىلىرىنىڭ بالىلىرىنىڭمۇ ھەر خىل لاگېرلاردا تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقى مەلۇم ئىدى. يېقىندا 20دىن ئارتۇق بالىلار لاگېرىنىڭ ئورنىنىڭ ئېنىقلانغانلىقى ئىلگىرى سۈرۈلدى. تەتقىقاتلارغا قارىغاندا، بۇ بالىلار لاگېرلىرىنىڭ قۇرۇلغان ۋاقتى شەرقىي تۈركىستاندا جازا لاگېرلىرى ئېچىلىشقا باشلىغان ۋاقىتقا توغرا كەلگەن. تەتقىقاتچىلار ئامېرىكا دۆلەتلىك جۇغراپىيە تەتقىقات مەركىزىدىكى سۈنئىي ھەمراھ تەسۋىرلىرىنىڭ لاگېرلارنى ئېنىقلاشقا ئىشلىتىلگەنلىكىنى بايان قىلدى. يەنە بىر تەرەپتىن، ئۇيغۇر ئاگېنتلىقىنىڭ خىتاي ئىجتىمائىي تاراتقۇلىرى تىك توك ۋە ۋىچەت يېزىشمىلىرىدىن ئېرىشكەن ئۇچۇرلارغا قارىغاندا، شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ۋىلايىتىدە يەسلى بالىلارنىڭ ياتاقلىق مەكتەپلەردە ئوقۇيدىغانلىقى ئوتتۇرىغا چىققان. ئۇنىڭدىن باشقا، يېقىندا خوتەندىكى قاراقاش ناھىيەسىنىڭ مائارىپ تارماقلىرى ئۇقتۇرۇش چۈشۈرۈپ، مەزكۇر ناھىيەنىڭ يەسلىلىرىدىكى 4-5 ياشلىق ئۇيغۇر بالىلىرىنىڭ ھەپتە ئىچىدە ئائىلىسىگە قايتمايدىغانلىقى، ھەپتە ئىچىدە قونۇپ ئوقۇيدىغانلىقىنى ئۇقتۇرغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە يەر شارى قانۇنى ھەرىكەت بىرلىكى بىرلىشىپ، كۈچلۈك دەلىل-ئىسپاتلارنى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق، ئەنگلىيەنىڭ تاموژنا ئورگانلىرىدىن خىتايدا مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەپچىقىرىلغان پاختا مەھسۇلاتلىرىنى ئىمپورت قىلىشنى توختىتىشنى تەلەپ قىلدى. مۇجى، ئەيكىيا قاتارلىق پاختا مەھسۇلاتلىرى مەنبەسى قىلغان ئىشلەپچىقىرىش شىركەتلىرىدە مەجبۇرىي ئەمگەك سېلىنىۋاتقانلىقىغا دائىر دەلىل-ئىسپاتلار كۆرسىتىلگەن. تەلەپنامىدە خىتاينىڭ ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىش ئارقىلىق ئىشلەپچىقارغان مەھسۇلاتلىرىنى ئىمپورت قىلىش، ئەنگلىيەنىڭ تۈرمىلەردە ياسالغان بۇيۇملارنى ئىمپورت قىلىشنى چەكلەشنى ئۆز ئىچىگە ئالغان بىر قاتار قانۇنلىرىغا خىلاپ بولۇپ، بۇنى دەرھال توختىتىش كېرەكلىكى ئوتتۇرىغا قويۇلغان. ئاۋسترالىيە باش مىنىستىرى سكوت موررىسون دۇنيا سەھىيە تەشكىلاتىغا ئەزا بارلىق دۆلەتلەرنىڭ ۋۇخەن ۋىرۇسىنىڭ تارقىلىشىنى خەلقئارالىق مۇستەقىل تەكشۈرۈش تەكلىپىنى قوللىنىشى كېرەكلىكىنى ئېيتتى. دۇنيانى قاپلىغان ۋىرۇسنىڭ مەنبەسى بولغان خىتاي ئاۋسترالىيەنىڭ مۇستەقىل تەكشۈرۈش چاقىرىقىغا قاتتىق ئىنكاس قايتۇرۇپ، بۇنىڭ سىياسىي ھەرىكەت ئىكەنلىكىنى ئېيتتى. بېيجىڭ ئاۋسترالىيەنىڭ تەكشۈرۈش چاقىرىقىنى رەت قىلىپ، بۇ ئۇرۇنۇشنى ئامېرىكىنىڭ خىتايغا قارشى تەشۋىقاتىنىڭ بىر قىسمى دەپ ئاتىدى. ئاۋسترالىيە باش مىنىستىرى موررىسون دۇنيا سەھىيە تەشكىلاتىغا ئەزا بارلىق دۆلەتلەرنىڭ بۇ خەلقئارالىق تەكشۈرۈشنى قوللىنىشنىڭ شەرت ئىكەنلىكىنى تىلغا ئېلىپ، ئاۋسترالىيەنىڭ زۆرۈر تەدبىرلەرنى قوللىنىپ، 17-ماي دۇنيا سەھىيە تەشكىلاتى يىغىنىدا تەكشۈرۈشنى باشلايدىغانلىقىنى ئېيتتى. يەنە بىر تەرەپتىن، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو دۆلىتىنىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتىغا ئەمدى ياردەم قىلمايدىغانلىقى مۇمكىنلىكىنى، بۇ ئورگاننىڭ خىتاي ۋىرۇسىغا قارشى تۇرۇش ئۈچۈن ئاساسىي ئىسلاھاتقا موھتاج ئىكەنلىكىنى ئېيتتى. ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەرنىڭ رەھبەرلىرى خىتاي ۋىرۇسىنىڭ زىيىنىغا ئۇچرىغان ئەزا دۆلەتلەرنى دەرھال ئىقتىسادىي ياردەم بىلەن تەمىنلەيدىغان 540 مىليارد ياۋرو ياردەم بېرىش كېلىشىمىگە قوشۇلدى. ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا 27 دۆلەتنىڭ دۆلەت ياكى ھۆكۈمەت باشلىقلىرى بىر يەرگە جەم بولۇپ، خىتاي ۋىرۇسىغا قارشى ئىقتىسادنى ئەسلىگە كەلتۈرۈش پىلانىنى مۇزاكىرە قىلدى. يىغىن كوۋىد-19 يۇقۇمى سەۋەبىدىن سىنلىق يىغىن ئۇسۇلى بىلەن ئېلىپ بېرىلدى. ياۋروپا ئىتتىپاقى كېڭىشىنىڭ رەئىسى ئۇرسۇلا ۋون، ياۋروپا پارلامېنتىنىڭ رەئىسى داۋىد ساسسولى ۋە ياۋروپا مەركىزىي بانكىسىنىڭ رەئىسى كىرىستىنە لاگاردمۇ ياۋروپا ئىتتىپاقى كېڭىشىنىڭ رەئىسى چارلىز مىشېل رىياسەتچىلىك قىلغان باشلىقلار يىغىنىغا قاتناشتى. ئەنگلىيە ئوكسفورد ئۇنىۋېرسىتېتى ئىنسانلارغا يېڭى تىپتىكى ۋۇخەن ۋىرۇسى ۋاكسىنىسىنى سىناق قىلىشقا باشلىدى. BBCنىڭ خەۋەر قىلىشىچە، ۋاكسىنا ئەملەش سىناقلىرى دەسلەپكى ئىككى پىدائىيدىن باشلانغان. ئۇلارنىڭ بىرىگە يوشۇرۇن كوۋىد-19 ۋاكسىنىسى، يەنە بىرىگە كونترول قىلىش مەقسىتىدە مېڭە پەردە ياللۇغى ۋاكسىنىسى بىلەن ئوكۇل قىلىنغان. 800دىن ئارتۇق ئادەم قاتناشقان تەتقىقاتتا پىدائىيلار قايسى ۋاكسىنىنىڭ ئوكۇل قىلىنغانلىقىنى بىلمەيدۇ. بۇ ئۇچۇرلار پەقەت پەرقنى تەكشۈرەلەيدىغان دوختۇرلارغىلا تەمىنلىنىدۇ. بۇ ۋاكسىنا 3 ئاي ئىچىدە تەتقىق قىلىپ ياسالغان بولۇپ، شىمپەنزىدە زۇكام پەيدا قىلىدىغان ئادېنو ۋىرۇسىنىڭ گېنىنى ئۆزگەرتىش ئارقىلىق ئىشلەپچىقىرىلغان. بۇ ۋاكسىنا ئانتىتېلە ھاسىل قىلىشنى مەقسەت قىلغان بولۇپ، ۋىرۇس ئىشلەپچىقارغان ئاقسىلغا چىڭ يېپىشىپ، ۋىرۇسنىڭ ھۈجەيرىلىرىگە سىڭىپ كىرىشنىڭ ئالدىنى ئالىدۇ. نۆۋەتتە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا خىتاي ۋىرۇسىغا قارشى ۋاكسىنا تەتقىق قىلىنماقتا. مۇبارەك رامزان ئېيى باشلاندى. 23-ئاپرېلنى 24-ئاپرېلغا تۇتاشتۇرغان كېچە تۇنجى روزا تۇتۇلدى. رامزان ئېيى 24-ئاپرېلدىن 23-مايغىچە داۋاملىشىدۇ. ئالدىمىزدا قەدىر كېچىسى ۋە ئارقىدىن روزا ھېيت قاتارلىق بەرىكەتلىك كۈنلەرنى كۈتۈۋالىمىز. بۇ رامزاننىڭ شەرقىي تۈركىستانلىقلار باشچىلىقىدا پۈتۈن ئىسلام ئالىمى ۋە دۇنياغا ياخشىلىقلارغا ۋەسىلە بولۇشىنى تىلەيمىز.